فلما جاءهم بأسنا تضرعوا۔ اللہ فرمیندے، جݙݨ تہاݙے اتے ݙکھ تے مصیبت آندی ہے، تہاݙا حق بݨدے تساں اللہ دی طرف رجوع کرو۔ رب آہدے، میں اس واسطے ݙکھ ݙینا، چلو سکھ اچ بھل ڳئے ہو تاں ݙکھ اچ یاد کرو۔ بے نیاز نے فرمایا، جݙݨ کوئی مصیبت، پریشانی یا ݙکھ تکلیف تہاݙے اتے آوے، تہاݙا حق بݨدے تضرعوا، آہ و زاری کرو، میں رب دی طرف رجوع کرو۔ لیکن اڳوں سݨو، اللہ فرمیندے، ولکن قست قلوبہم، فرما لوگو، تہاݙے دل پکے تھی۔ اچا ٻولو، دل۔ رب آہدے، نہ سکھ اچ یاد کریندے ہو، نہ ݙکھ اچ۔ خوشی دے وچ وی بغاوت، غمی دے وچ وی بغاوت۔ نہ میں سکھ اچ یاد آنا، نہ میں ݙکھ اچ یاد آنا۔ وزین لہم الشیطان ما کانوا یعملون۔ قرآن سݨ کے سبحان اللہ پڑھݨ ایمان دی نشانی ہے۔ ٹھر کے آکھو سبحان اللہ۔ اللہ بخش صاحب، اللہ فرمیندے، شیطان تہاݙے اعمال کوں مزین کیتے۔ رب آہدے عمل بھیڑا ہے، لیکن شیطان روغن کر کے تہاݙے سامݨے پیش کیتے۔ فرمایا، شیطان ایجھیاں دکھ اچ پائے جو ہک پاسوں رب رحمان ہے، ٻئے پاسوں شیطان۔ اچھا، توجہ کریسو۔ اللہ فرمیندے، شیطان ایجھے عمل مزین کیتے نے جو برے عمل تہاݙے سامݨے سنگار کے پیش کر ݙتے نے۔ میں تہاݙے کولوں پچھدا، شراب پیوݨ اچھا کم ہے یا بھیڑا؟ سارے ٻولو بھائی، بھیڑا ہے نا؟ پر قرآن آہدے جیڑھے شرابی لوگ ہن، شرابیاں کوں شیطان ایہو جیہاں چکر اچ پائے، انہاں کوں آکھے درست ہے، ہی کم ہوندے رہے۔ حالانکہ محدثین فرمیندن، شرابی رستے چ مل پووے، سلام نہ کر۔ شرابی بیمار تھی ونڄے، پچھݨ نہ ونڄ۔ بغیر توبہ کیتے شرابی مر پئے، فتویٰ اے اوندے جنازے شریک نہ تھی۔ اچا ٻولو، جنازے۔ شراب کوئی چھوٹا موٹا جرم ہے؟ تمام گناہاں دی جڑ۔ حدیث چ آندے، تمام برائیاں دی ماں ہے شراب۔ جݙݨ شرابی شراب پی کھڑدے، عقل دے اتے جو پردہ تے بوچھݨ آندے، سنڄاݨ مک ویندی ہے۔ نہ ماں دی سنڄاݨ، نہ بھیݨ دی سنڄاݨ۔ لیکن قرآن آہدے، زین لہم الشیطان، شیطان ایسا رنگ روغن کر کے برے عمل کوں دے سامݨے پیش کیتے جو شرابی کوں پچھو، آہدے ساریاں کوں کامیاب میں۔ اللہ ایں لعنت کوں بچاوے۔ جیندا پڄالا پوندے آمین آکھو۔ اچھا، ݙوجھے نمبر تے میں پچھداں، جوا اچھا ہے یا بھیڑا ہے؟ اچا ٻولو۔ اللہ قرآن فرمیندے، انما الخمر والمیسر۔ اللہ فرمیندے، بے شک شراب، والمیسر معنی جوا، رب آہدے رجس خنزیر، رجس مردار ہے۔ اڳوں اللہ فرمیندے، من عمل الشیطان، شیطان دا کم ہے۔ رب آہدے شراب پیوݨ وی شیطان دا عمل ہے، جوا کھیݙݨ وی شیطان دا عمل ہے۔ فاجتنبوہ لعلکم تفلحون۔ بے نیاز فرمایا، شراب وی مردار ہے، مل کے آکھو جوا وی خنزیر ہے۔ اللہ سئیں لفظ فرمائے رجس، تے رجس والا لفظ آندے خنزیر واسطے، سور واسطے۔ اللہ فرمیندے، من عمل الشیطان، اے شیطان دا کم ہے، شیطان دا عمل ہے۔ مولا کیا کروں؟ آکھیس فاجتنبوہ، بچ ونڄ، لعلکم تفلحون۔ اللہ فرمیندے، توں انہاں کوں بچ ونڄ، میں رب اعلان کرینا توں کامیاب تھی ویسیں۔ لیکن جواریاں کوں پچھ، او آہدن سوہݨا کم ہے۔ کیوں؟ زین لہم الشیطان۔ اللہ فرمیندے، شیطان جو رنگ روغن کر کے پیش کیتے۔ قرآن آہدے جوا مردار ہے۔ اچا ٻول، جوا۔ قرآن آہدے جوا مردار ہے، پر میں آہداں جوا تاں مردار ہے، جواری کون ہے؟ او جوا تاں مردار ہے تے جواری مردار کائنی؟ کجھ بندے، میں تہاکوں مبارک ݙینا جو تہاݙے علاقے دے وچ اے بیماریاں کائنی۔ اچا آکھو سبحان اللہ۔ کیونکہ تہاݙی چپ توں معلوم تھیندے۔ اللہ بخشے، مولوی جیلے نکاح پڑھیندن نا، تے چھوہر شرمولا ہووے تے او ایجاب قبول ویلے چپ کر ونڄے، تاں ملاں آہدے ایندی چپ ہی رضامندی ہے، نکاح تھی ڳیا۔ اے تہاݙی چپ توں معلوم تھیندا پئے رضامندی ہے۔ آکھو بزرگ ٻیٹھے ہوئے، مل کے آکھو سبحان اللہ۔ ݙیکھو نا سئیں، چپ جیڑھی ہے، اے سارا کجھ ݙسیندی پئی ہے جو اللہ دا کرم ہے تہاݙے علاقے دے۔ میں آہداں، پر میں انہاں لوکاں دی ڳالھ کرینا کہ کجھ جوا کھیݙݨ آلے، کجھ جوا کھیݙاوݨ آلے۔ آکھو کجھ جواریاں دی حفاظت فرماوݨ والے، تے کجھ جواری پکڑیج ونڄن انہاں کوں چھڑاوݨ والے۔ قرآن آہدے یکے برابر دے مجرم۔ اوئے، نیکی وی نیکی ہے، نیکی دی مدد وی نیکی ہے۔ آکھو گناہ ہی گناہ ہے، چھک کے آکھو گناہ دی مدد وی گناہ۔ تے اس واسطے میں پیا عرض کرینا، پہلی چیز ذہن وچ ٻلہاؤ۔ اللہ فرمیندے، لوگو، زین لہم الشیطان ما کانوا یعملون۔ اچھا، آؤ ذرا ایں موضوع دی ڳالھ کروں، فقط قرآن پڑھوں۔ ہݨ جواری ہے، شرابی ہے، اے وی عرض کیتی ڄلاں، سود وی مردار ہے۔ اچا ٻولو، سود وی۔ اللہ بخش صاحب، فقہا لکھی ٻیٹھن، 36 مرتبہ اپݨی اماں نال برائی دا گناہ ہک پاسے، سود دے 1 روپے کھاوݨ دا گناہ ہک پاسے۔ العیاذ باللہ۔ اے سود کوئی چھوٹا جیہاں گناہ ہے؟ بزرگی ہیندا ناں ہے جو تسبیح وی کھڑکائی آ، ذکر اذکار تے گجکار ہی لائی آ تے سود پیوݨ دے پھڑکار۔ نہ، نہ۔ تیݙا نبی فرمیندے، وݙا پرہیزگار او ہے، اتق المحارم، جیڑھا حرام کھاوݨ کوں بچ ڳئے۔ نبی فرمیندے، وݙا متقی ہے، میں مصطفیٰ دے نزدیک وݙا پرہیزگار ہے، جیڑھا مردار کھاوݨ کوں۔ اللہ قرآن فرمیندے، انہاں غریباں اتے میں رب دا کیݙا کرم ہے، غربت ݙتی ایم، سود کوں بچائم۔ جیڑھے امیر دی ڳل کر، امیراں دے سارے کاروبار سود اتے ہن۔ اے کارخانہ کیندا ہے؟ سئیں وݙے فلاݨے میاں صاحب دا ہے۔ چلدا کیویں پئے؟ سود اتے چلدا پئے۔ اے فیکٹری، اے فلاݨے ملک دی ہے، سود اتے۔ اللہ فرمیندے، کروڑاں روپیاں دے ݙتم، ٻیا عذاب کیڑھا ہوسی جو ہک لقمہ ہی حلال دا نصیب نہیں کیتا، مردے دم تک مردار۔ کیا کریسیں جائیداد کوں، مربعاں کوں، زمیناں کوں، جیکوں حلال کھاوݨ ہی نصیب کوئی نہیں۔ اور مدینے والا نبی فرمیندے، ݙو گھر ہن، ہک دنیا دا گھر ہے، ٻیا قبر دا گھر ہے۔ او گھر بݨیسیں تاں ایندا نقصان کریسیں، تے جے اینکوں بݨیسیں تاں او ڳلیسیں، ہک چݨ گھن۔ غور کر۔ اساں پچھیا قرآن کنوں، قرآن ݙس، مردہ مومن وی ہے، مردہ بے ایمان وی ہے؟ قرآن آہدے، آ میں ݙساں غدار دی موت کیویں ہے، محمد دے تابعدار دی موت کیویں۔ متݨ آکھیں ہکو جیہے مرسن۔ نہ نہ، ذہن بݨا، قرآن سݨ۔ اجھو ویلا آوݨ والا ہے، کیا کریسیں فرلو بازو کوں؟ اے ڈھکوچھلا جیڑھا توں میں ڈھچکلو بݨائی ودے ہیں، اے وقت گزر ویسن، موت دا ݙینہہ۔ قرآن آہدے، بندہ بݨ، اوں ݙینہہ دی تیاری کر، جݙݨ روح نرغٹ اچ پھس ویسی، معرکہ سارا ݙیکھسی تے خرڑاٹ لڳ ویسی۔ قرآن آہدے، آ میں ݙساں، جے بندہ شریعت دا غدار ہے، نبی دے دین دا باغی ہے، آخری ٹائم ہے، اللہ فرمیندے، فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ وَذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ۔ حافظ صاحب، قرآن آہدے، ملک الموت جند پیا کڈھیندے، يَضْرِبُونَ وُجُوهَهُمْ، فرشتے منہ پئے کٹے۔ اللہ دا قرآن آہدے، ایں پاسے منہ کریندے چاٹ لڳدی ہے، اوں پاسے منہ کریندے تھپڑ لڳدے۔ ملک الموت جند پیا کڈھیندے۔ قرآن آہدے فرشتے تفتیش پئے کریندن، آکھو منہ کٹیندا پئے، أَدْبَارَهُمْ، کنڈ کٹیندی پئی ہے، تفتیش تھیندی پئی ہے، ایندی حالت بدلی پئی ہے، کیفیت لوگ تکیندے پن۔ قرآن آہدے، يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ، فرشتے جند وی کڈھیندن اتے آہدن، ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ۔ اوکھا وقت، اوکھی گھڑی۔ اور قبلہ، اللہ سئیں قرآن چ آہدے، كَلَّا إِذَا بَلَغَتِ التَّرَاقِي۔ ہاں ہاں، جیلے تیری جند پھسی تیݙے نرغٹ اچ، روح کڈھیندے کڈھیندے، قرآن آہدے جند پھس ڳئی ہے ڳچی اچ، تے خرڑاٹ شروع تھئے۔ اوݙوں رب اکھیسی، قِيلَ مَنْ رَاقٍ، کن ڳئے چھڑاوݨ والے، سݙ ضمانت کر۔ رب اعلان کریسی، کن ڳن جنہاں دی تڳ اتے ٻانہاں کنجینداں، میݙے لمبے ہتھ ہن۔ قرآن آہدے، ہݨ سݙ کہیں کوں ضمانت کراوے، ہݨ سݙ چھڑواوے، مل کے آکھو ہݨ کون آوے؟ نہ چودھری آوے، نہ ملک آوے، نہ امیر، نہ وزیر آوے۔ مل کے آکھو ہݨ آوے تے مدینے والا نبی آوے۔ ہݨ آوے تے غمخوار آوے، ہݨ آوے تے دلدار آوے، ہݨ آوے تے مدینے والا محمد یار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ غور کرو، کون آوے؟ اللہ بخش صاحب، اے تے غدار بندہ ہے۔ قرآن آہدے، اورے آ تیکوں محمد دے تابعدار دی موت سݨاواں۔ نبی دا تابعدار۔ فرمایا، فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ طَيِّبِينَ يَقُولُونَ، لفظ ݙیکھو، سَلَامٌ عَلَيْكُمْ۔ بابا، ٻہہ ون٘ڄ پتر، آرام کر ہݨ، ٻہہ ون٘ڄ۔ نعت پڑھیندی رہی اوں ویلے نہ پاݨی پیوݨ والے پیندن، نہ کوئی پلاوݨ والا پلیندے۔ ملاں دی تقریر شروع تھئی نہیں تے ساکوں تریہہ لڳی نہیں۔ بس 5 منٹ میں ختم کراں، ختم پڑھاں۔ عرض اے ہے، فرمایا، فكيف إذا توفتهم الملائكة طيبين۔ اچا آکھو سبحان اللہ۔ فرمیندے، فرشتے آئے ٻیٹھے، جنت کفن چا کے آئے، سوہݨے چہرے بݨا کے آئے، خوشبو لا کے آئے، رب دے مرݨ والے دے کول آئے۔ ملک الموت روح قبض پیا کریندے تے آہدا پئے، سلام علیکم، خدا دئی سلام ہووی، مدینے والے محمد دئی سلام۔ اچا آکھو سبحان۔ یہی تاں موت ہے نا، اوہی موت ہے کٹیندا پئے، اوہی آخری وقت ہے جو تفتیش تھیندی پئی ہے۔ اور ایں بندے دی موت ہے، قرآن آہدے، او فرشتہ آہدے، خدا دئی سلام ہووی، تے جیندا کلمہ ودا پڑھدے، محمد دئی سلام۔ سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ سلام ہووے تیݙے اتے۔ تے ول روح کوں آہدن، یا ایتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ اے موت ہے۔ مدینے والا نبی فرمیندے، آخری ٹائم ہے مومن دا۔ اللہ فرشتیاں کوں آہدے، پردے ہٹا چھوڑو، بہشت دا باغ ݙکھا۔ فرمایا، پردے ہٹ ڳن۔ آکھو مومن جو نظر فرمائی اے، بہشتی باغ وی نظر آئی اے، مدینے والے نبی وی زیارت کروائی۔ سید المرسلین دا دیدار کیتے۔ حدیث چ آندے، الموت معراج للمؤمن، موت مومن دی معراج ہے، موت مومن دی سوغات ہے، موت مومن دا تحفہ ہے، موت مومن دی خوشی ہے۔ موت اس پل دا ناں ہے جݙݨ محب پل کنوں لنگھدے، محب محبوب کوں ملدے، طالب مطلوب کوں ملدے۔ آکھو کلمہ پڑھݨ والا امتی مدینے والے نبی کوں۔ اللہ تعالیٰ خاتمہ سوہݨا کرے۔ ݙکھی ڳالھ ہی ہے۔ مردے ٹائم جݙݨ سکرات لڳی تے جند پھسی، پتہ ہوں کوں ہے جیڑھا مردا پئے۔ گھر والے تاں آہدن کراچی ٹیلی فون کرو، ݙاݙکیاں دی انتظار ہے۔ ٻئے پاسوں آواز آئی ہے، لاہور ٹیلی فون کرو، نانکیاں دی انتظار ہے۔ انوں آواز آئی، سرگودھے بندہ ٹیلی فون کرو، ملیر دی انتظار ہے۔ قرآن آہدے عقل کرو، نہ ݙاݙکیاں دی انتظار ہے، نہ نانکیاں دی انتظار ہے۔ اگر مرݨ والا نبی دا تابعدار ہے تاں انتظار ہے تاں مدینے والے محمد دی انتظار ہے۔ کیونکہ مومن دی موت دا منظر ہی وکھرا، مومن دی کیفیت وی وکھری ہے۔ تے جنہاں سید المرسلین دی تابعداری فرمائی ہے، مل کے آکھو خدا ول قبر وی سوہݨی بݨائی۔ اللہ تعالیٰ مومن دا مقام، ہک حدیث بیہقی شریف دی غور نال سݨو ذرا۔ قاری اکرم صاحب، بیہقی شریف وچ آندے، نبی سئیں مکے چوں ہجرت کر کے مدینے لڳے ڳئے۔ تے ہک بی بی مکے دے وچ ٻکریاں چریندی آئی، بالکل تنگ دست آئی، ٻکریاں چراوݨ والی بی بی ہائی۔ مائی دا سارا خاندان کافر بے ایمان، پر بی بی محمد دا کلمہ پڑھدی ہے صلی اللہ علیہ وسلم۔ روایت چ آندے، بی بی ٻکریاں چراوے، آکھو کلمے دا ورد وی فرماوے۔ مائی شام کوں جو ٻکریاں ولا کے آندے، ابا کافر، ماں کافر، بھرا کافر، گھر والے نندر کریندے ہن۔ او بی بی ساری رات نبی دے کلمے دا ورد کریندی ہئی، ساری رات آکھو نبی دی محبت وچ جگارا۔ اللہ عشق مصطفیٰ عطا کر۔ پیر حاجی شاہ آہدا ہوندا، آہدا عشق دی منزل دور توں دور ہے، توں متاں سمجھیں او ہے، نہ سرحد، نہ لین سدھی، نہ میل اتھاں نہ کوہ۔ کئی اݨ سونہے رل موئے بر وچ، اتھاں لاشاں دا انبوہ ہے۔ یاد نبھے فرمان فریدی، عشق نہیں سر روہ۔ مائی عاشق مصطفیٰ ہے۔ اختصار نال عرض ہے، نبی سئیں جݙݨ ہجرت کر کے چلے ڳئے، بی بی جو شام کوں ٻکریاں ولا تے آئی، مائی ݙٹھا مکے دا شہر اداس ہے، مکے دیاں ڳلیاں پریشان ہن۔ بی بی آکھیا، اڄ میکوں شہر اوپرا لڳدے۔ لوکاں آکھیا، بی بی، شہر کوں وساوݨ آلا محمد اڄ ٹر ڳئے، صلی اللہ علیہ وسلم۔ مائی اڄ تک کلمہ ظاہر نہ کیتا ہا، لیکن اڄ بی بی سارے کنبے قبیلے کوں کٹھا کیتا، ابے کوں سݙایوس، بھراواں کوں سݙوایوس، سارے قبیلے کوں جمع کر کے بی بی آکھیا، اڄ میݙا اعلان سݨو، اڄ تک میں کلمہ لکایا ہویا ہا، اپݨا ایمان چھپایا ہویا ہا۔ بی بی آکھیا، اڄ گواہ بݨ ونڄو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بی بی آکھیا، اڄ میں ظاہر پئی کرینی ہاں جو میں اپݨے نبی اتے ایمان گھن آئی ہم، تے میں اڄ تک ظاہر نہیں کیتا۔ اڄ میݙا نبی مکے چوں ٹر ڳئے، اڄ میݙا اعلان ایہے جو میں مسلمان وی ہاں تے میں محمد دی غلام وی ہاں۔ اچا آکھو سبحان اللہ۔ پیو آنے کڈھے، پیو دھی کوں آکھیا، خبردار، میں دھی کوئی نہ بݨیساں۔ اوں آکھیا، ابا توڑے دھی نہ بݨا، میں ول وی کلمہ نہ چھوڑیساں۔ ماں آکھیا، متھے نہ لسائیں۔ بھراواں آکھیا، خبردار، بھیݨ دا رشتہ ختم۔ کنبہ قبیلہ ٻولیا، خبردار، تیݙے نال رشتہ تروڑ ݙیسوں۔ بی بی آکھیا، سݨ گھنو، میں ساریاں نال رشتہ تروڑیساں، پر محمد دا دامن کݙاہیں نہ چھوڑیساں۔ اچا آکھو سبحان اللہ۔ مائی آکھیا، جو مرضی آوے کرو۔ آہدی اے کراں کیویں دل توں وسارا محمد، نہیں چلدا تیں بن گزارا محمد۔ بی بی آکھیا، تہاݙے کوں بغیر گزارا چل سڳدے، اوں کوں بغیر گزارا کائے نہیں۔ بھرا وکھرے گھن ڳئے، انہاں آکھیا، بھیݨ کوں آکھیونے ہوش کر، سارے چھوڑ ڳئے۔ زندگی دا سفر لمبا ہے، ہک پتر ای، شوہر تیݙا مر ڳئے، بیوہ ہے۔ عقل کر، سیاݨی تھی۔ بی بی آکھیا، میݙی سو دی ہکا ہے، جو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اڄالا پووی تاں انہاں دھرتی کوں، ایٹھے کوں گواہ بݨا۔ آکھو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ کیا چاہیے، فضل رب العلا اور۔ مختصر اے، مائی مکے چوں ہجرت کر کے مدینے دو ٹر پئی۔ برادری آکھیا، ونڄ جیݙے ڳیا تیݙا نبی، ونڄ نہیں۔ ساݙے نال تیݙا تعلق ہی ختم، رشتہ ہی ختم، برادری ختم۔ مائی آکھیا، بس تہاݙے نال میݙا سارا تعلق مک ڳیا، میں اپݨے محمد دو ویساں۔ اچا آکھو صلی اللہ علیہ وسلم۔ بی بی the ہکو پتر ہئی، لونیاں دا جیکوں آہدے اکلوتا۔ پتر کوں نال لایوس۔ فرمایا، مکے توں مدینے سفر فرمایوس۔ تے دعا کر شالا مدینے دا سفر ہر ہک کوں، کیونکہ ہوندا اے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا۔ کوئی قسمت والا بݨدا ہے، آکھو مہمان مدینے والے۔ قسمت والا۔ مائی ٹر پئی ہے پتر نال۔ اتھیں مولانا محمد یار گڑھی آلا آہدا ہوندا، سکھ سیجھ دیاں نندراں ڳیاں، سانول سدھایا کیا کراں۔ لائق نہ ہم دیدار دے، پر دیدیں پھسایا کیا کراں۔ لائق نہ ہم۔ اوݙوں تتی ہوا چلے، ان لو چلے، گرمی سخت ستاوے۔ آکھو عاشقہ بی بی مکے توں مدینے۔ سݨدے ٻیٹھے ہو تاں سبحان اللہ آکھو۔ سݨو، جلے بی بی مدینہ شریف اپڑی ہے، سید المرسلین یاراں کوں فرمایا، صحابہ، آؤ ذرا استقبال کریں۔ کون ہے خوش نصیب؟ تیݙے نبی فرمایا، سارے رشتے تروڑی آندی ہے، میں محمد دا رشتہ جوڑی آندی۔ ساری برادری نال کنکشن مکائی آندی ہے، میݙی محبت دا چراغ جلائی۔ بی بی مکے توں مدینے پہنچی۔ بیہقی شریف وچ آندے، پتر کتنے ہن اس؟ اچا ٻولو، سارے الاؤ۔ ہکو پتر۔ اللہ دی قدرت، مائی ٻاہر ڳئی اپݨی محنت مزدوری واسطے، تے بی بی دے ہکے پتر تے موت آ ڳئی، پتر مر پیوس۔ صحابہ آکھیا، کملی والا، جیڑھی بی بی مکے توں مدینے آئی ہئی، پتر نال گھن کے آئی۔ اللہ دی مرضی، اڄ مائی دا پتر مکلاوے مکلا ڳے، بی بی the لونیاں دا پتر وصال فرما۔ اللہ دے نبی فرمایا، جلدی اوندی ماں کوں سݙو۔ ماں سݙی ڳئی اے۔ نبی سئیں رحمت والا ہتھ بی بی دے سر تے رکھے۔ فرمائے نے، میݙی دھی، جیویں فاطمۃ الزہرا میݙی دھی اے، توں وی میں محمد دی دھی اے۔ اللہ دی مرضی، ہکو پتر آوی۔ نبی فرمایا، تیݙا پتر مر ڳئے، ہݨ اجازت ݙے، اونکوں غسل وی ݙیواؤں، کفن وی پواؤں، تے میں خود کرم کریساں، تیݙے ٻچڑے دا جنازہ میں محمد آپ پڑھیساں۔ اچا آکھو سبحان۔ اجازت ݙے۔ سݨے، ایں عاشقہ بی بی the عقیدہ۔ مئی آکھیا، کملی والا، نہ اجازت ݙیساں غسل دی، نہ اجازت کفن پواوݨ دی، نہ اجازت جنازہ کراوݨ دی، تے نمھی ݙیندی اجازت قبر دفناوݨ دی۔ او بی بی کیا کریسیں؟ شریعت دا حکم ہے۔ آہدی، کملی والا، منت لا چا، میݙا مویا ٻچڑا جیوا۔ اچا آکھو سبحان۔ آکھوس میکوں طعنیاں کنوں بچا چا، سارا کنبہ قبیلہ کافر ہے۔ پتہ لڳسی مکے دے وچ جو پتر لونڈیاں دا مر ڳیس۔ دشمن طعنے ݙیسن، محمد دو ڳیوں پتر مرایو۔ آکھیوس منت لا، دشمناں کوں نہ کھلوا۔ کملی والا مہربانی فرما چا، میݙا مویا ٻچڑا۔ مائی تیݙا پتر عمر کھٹا کے مویا پئے، زندگی پوری کر کے مویا پئے، موئے کݙݨ جیون، اذا جاء اجلهم لا یستأخرون ساعة ولا یستقدمون۔ عمر پوری تھی ڳئی ہے۔ نبی سئیں کوں آہدی، انہاں کوں سݨواؤ جیڑھے تہاݙا شان نہ ڄاݨدے ہوون۔ میں ڄاݨنی آں۔ بی بی آہدی، جے لتھا سجھ ولا سڳدیں۔ اچا آکھو سو۔ مائی آہدی، لتھا سجھ ولا سڳدیں، چندر دے ݙو ٹکڑے کر کے ولدا بݨا سڳدیں، پنج پا اٹا 1500 کوں کھوا سڳدیں، جابر دے ٻالاں دی موئی ہوئی جوڑی جیوا۔ جے ابو جہل دی مٹھ اچ ٻڈھڑی آکھیا، پتھراں کوں کلمے پڑھا سڳدیں، محمد میݙا مویا ای توں جیوا۔ بی بی آکھیا، انہیں تاں جان ہی کوئی نہ آئی پتھراں اچ۔ جے بے جان، بے زبان پتھراں توں کلمہ پڑھا سڳدیں، میݙا مویا نہیں جی؟ اچا آکھو سبحان اللہ۔ مولانا شاہ رضا فرمیندے، کون دیتا ہے لینے کو منہ چاہیے اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ اوئے ݙیوݨ والا ہی سبحان اللہ، پر گھنݨ والا ہی تاں ہووے۔ اللہ بخش صاحب، ٻڈھڑی آئی غوث بہاؤالدین دے دربار وچ۔ میں پڑھاں ٻیٹھا تے پتر چاتی ودی آئی بیمار۔ بہاول حق کول آئی، آکھے سئیں میݙا پتر بیمار ہے تے تہاݙے کول آئی ہاں، کوئی دم کرو۔ فرمائے نے، بی بی کپڑا ہٹا۔ مائی جو کپڑا ہٹایا، انا للہ و انا الیہ راجعون، ٻال مویا پیا۔ بہاول حق آکھیا، بی بی، بیماراں دے علاج کریندن، مویاں دا علاج کݙݨ؟ میݙے کول تاں مویا گھن آئی ہیں، واپس لے جا۔ مائی روندی ہوئی واپس مڑی تے اڳوں شاہ رکن عالم کھڑا۔ رکن الدین دا ہئی ٻلپݨ۔ اڳوں بھڄدے ولے، فرمائے نے، ٻڈھڑی، ساݙے دربار اچ تاں لوگ روندے آندن تے کھلدے ویندن۔ توں کھلدی ہوئی آئی ہیں تے روندی ہوئی ویندی پئی، ڳالھ کیا ہے؟ اوں آکھیا، وے رکن الدین آ، جیندا پتر بیمار گھن آئی ہم، مویا گھدی وینی آں۔ تیݙے ݙاݙے کول آئی ہم، دم کر۔ ݙٹھے نے، فرمائے نے، ٻال مر ڳئے۔ تے موئے دا کیہاں علاج تے دم کریجے؟ میں تاں ایں واسطے روندی وینی آں جو ایں دربار توں تاں وݙے وݙے پریشان لوگ آندن تے خوش تھیندے۔ تے رکن الدین فرما، بی بی، اڄݨ ودی تے ساݙی حویلی اچ۔ اچا آکھو۔ فرمائے نے، اڄݨ ودی تے ساݙے ویڑھے اچ، کوئی لڳی تھوڑی ڳئی ہے۔ نہ رو، تیݙا پتر مویا نہیں، جیندا ہے۔ اوں آکھیا، کپڑا لہا ݙے ݙٹھے۔ فرمایا نے، کون آدھے مویا پئے؟ رکن الدین جو چادر لہائی ہے، ٻال کھلدا پیا۔ اچا آکھو سبحان اللہ۔ خلیفے سارے بھڄ ڳئے، قبلہ آؤ اپݨے پوترے کوں ݙیکھو۔ فرمایا نے، رکن الدین آ، اے کیا؟ پتر ایویں نہیں کریندا، طریقت دے خلاف ہے، شریعت دے خلاف ہے۔ فرمایا نے، ݙاݙا، طریقت کوں آکھو اپݨا رستہ تبدیل کر گھنے۔ میں برداشت نہیں کریندا جو ساݙے دربار وچ لوگ کھلدے ہوئے آون تے روندے ہوئے ونڄن۔ فرمایا، طریقت، شریعت، معرفت اپݨا راہ بدل گھنے، رکن الدین کݙاہیں نہ بدل۔ اچا آکھو سبحان اللہ۔ اچھا، میں پڑھاں ٻیٹھا، ہک ٻئی بی بی آئی۔ بہاؤالدین کوں آکھیا، دعا منگو، اولاد کائنی۔ آپ مراقبہ کیتا، فرمایا، بی بی، میں عرش تے ݙٹھے، تیݙی مقدر اچ خدا پتر لکھیا ہی کائنی۔ مائی واپس ولی، رکن الدین اڳوں ول آئے۔ بی بی، کیا ڳالھ ہے؟ او آکھیا، تیݙے ݙاݙے کول ڳئی ہم، پتر واسطے دعا منگواواں، انہاں مراقبہ کیتے، او آہدن اللہ لکھی کائنی۔ انہاں فرمایا، سبق تیکوں میں ݙسینا، میݙے ݙاݙے کوں آکھ، لکھی آئی ہووے ہا تاں تیݙے کول آواں؟ اے ساری دنیا تیرے کول آندی ہے۔ لکھی ہوئی ہووے ہا تے گھر ٻیٹھی کوں ملے ہا۔ میں ایں واسطے آئی ہاں جو لکھی ہوئی کوئی نہیں، توں لکھوا ݙے۔ مائی واپس آئی، بہاؤالدین دعا منگو، اللہ پتر ݙیوے۔ فرمایا، بی بی، تیکوں نہیں آکھیا لکھی ہوئی کائنی؟ بی بی آکھیا، لکھی ہوئی ہووے ہا تے تہاݙے کول آواں؟ آپ کھل پئے، فرمائے نے، اے ڳل تیری نہیں، اے تیرا سوال نہیں، کوئی رستے چ استاد مل پئے، اوں سبق پکوائے تیکوں۔ میں پیا آہدم، کون دیتا ہے، لینے کو منہ چاہیے۔ منگݨ والا ڈھنگی ہووے۔ اوں بی بی ساݙے نبی کوں آکھیا، کملی والا، میکوں جو آہدے وے جنازہ تے غسل، میݙے دشمناں کوں راضی کریسو؟ ہرگز اجازت نہ ݙیساں، منت لا چا میݙا مویا۔ نبی ایویں دعا دے ہتھ چاتے۔ بیہقی شریف وچ آندے، اڄݨ دعا منگیندی پئی ہئی، مائی دا مویا ہویا ٻال کلمہ پڑھ اٹھی ٻیٹھا۔ تے آہدی ویندی، مل گئے مصطفیٰ اور فضل رب العلا اور۔ انہاں لفظاں دے ختم، اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماون۔